ملمماد موجاد ألوتاو التحساسبان سمعيتن صحافي كفلي يوهانس تولد برهان غوردن عد انجليز استحات متلو عامة مرات كلتا شحن اسران كلتن مبل عصر شوعات تخفال معراف 4 كأن سعبيناتون كأنئي منشرو صلئي حارورو كأنئي كاولك أو رب حازنك التفتراو سمعيتيو اب كل درجاتات عدمد ما ينصبارق ازي ناي تفطرو بحرياو سمعيت زي بمسرت ناي مبغسي علامه اب كل تخفل يكال التقدماي نصبق تغبار زفصم قدوس قنئي تباهيلي يغلص قند ناي زمعراف تحستو نابت خالاي زتكورو خوينو نالوتاو مداي قنئي كاب صعبيناتو انغلاغللو اغباب زتنتنيو قنئي اب سبطراي كيتوسنه اب انساتاتون كمزلو بقربا خنستوعللو زخالنا طراي ناي بقل خم ابنت انتوسيدنا مزلوا بحرياو ناي مولاد صقم علون تريا كابدي افليا قتل حسان كتطبوان تكراخر قنئي زنقلو دما تراغحن تناخسن ازي الوتاو سمعيت زي حدغኛነቱ نودسب ابل علم شرو خم زقتلو جوزيف بي كينيدي استباهل امريكاوي يغلص كما بهالو ناتكا قديفكا نابكال كم تقوامت سلزقبر بزي حمام كازا ساقن بقليلو زي فوسن مخاني زرد كأنئي كم حانت ازيان اشتونخوال امنا يوكيانوس التنصافف مركب انتوسدنايا عبيتان صعنتان بزي قدس ناي متحال حادقا كتسعب اللاخم تخيل ترطر يبولون افقري حونت محزنت شركنت وزته بتماساسالي زسعبو عنوتون معريو كان انبار بامنت جميرو نغلو صبق نجر يطفو بزيكا صلئي زربحو نجر دما يبولون نامنت كم چمنتو ناي زمدنا غيرنا توسيدنايو ناي حداو ركباتنا بزيكو اخندق سلازيكل كل نجرات طقمي زي بول يخون الوتاويان لمادات كم ولف زعمسول نجرات شجارا متكاخ عص فارس متقام مقمار الكول مزوتار حانقولنا ابزي نقح كنته هلاون كلو زفصمو تغباراتيوم حنساب كم عمل مستوسده بدحرو كيتفلطنا بلمد سلا انتغبرو منم مستوعلاي نغبرلون كان اون بتماساسالي حنساب ندحرت سبيلونا كي حسبنا خندغاغمو نخيل تقاليسنا خنطفو دما غزي زوسد حيال من لمادون يحتت مبزحتهم بقنس تطقع سبات بدقوم كريوم كلنا حقوساتهم زمسلو مخنياتو نالوتاو سمعيتهم كنصبارقو سلازيدليون نسقاتهم كخولو مس نفسهم سلازقالو سنيوم بخمزه اغباب استعبعبه تواهليلو اب قصاورو زيكلول درجه مس بصحه نابناي قالات متقعتن اكلاو غونصن يمرح اب استفلاليه ناي زينا معكنا دما نمصامتو هاريموا قتيلوا وزته زبل دارغا معالتاو ورا كوين يركبالو كنن صلن نحد حدن تغوازاغو يزنين زخدا از مالت سلازقناخا صل تحدر صلن خبرتع نداد زخونه خا قنيو كم ذا عينت غناي منفس نحونتن امنتن افريسو كساب قتلت زبصح ناب كبيد غبنات يمرح نابنت يوسف بابو حلف احواتي فتوس لزنبره بز السعابقني احواتو قتلو كانت تدنادنو حسابهم قيروم ناب اسماعيلاويان شيطمو قائلون بزحادو رقن اتلاعيليو نابيل حوقت يلو اسرائيلاويان انستي بخبرون بإللتان مسنقون ناس عسعا ننقص ساول قبلا ابزو وصالو غزي ساول شح داويت جن الف قتله إلان سلز درفا ساول بقن تقطعه بدحرزي بزيكا منقستي ترفو يلن يلو بمحساب كابتا معالتتي آن نجو نداويت بخوف عيني تمتو توساخن مبقسي ناي سيغموند فرود كل حساب اوديبس كومبلكس زخونه اف تاريخ ناي غريخ نغوس اوديبس نابو قتلو نديو استمرعاوه مسكن اي كتحاز يخل نقول لزي انت تجذبنايو نحادغኛነት ناي قنئي زنصر
مسكن إخا منبار أبتعنا زفوترو تقاماتن حلخلاخاتون سمويا بزقبرو مصنعات مسرت كابلو مد زمسل كانزار سجميرو بچنقات زسعد ساقط دمن حمام لبن كم زختل ترغاغي صلو چنقات نخلنتناوي هيوتنا سلازرارغو نشوهاتنا سرعه محقاقن كيترفي رخاخبلو اب اكلنا خيتوسنه اعمر او صقم كم چنقات قزانتن متفارسه امانتن يختل توساخون بزيتقم كم نحرقن كم نقيامن بمغبار نغريچታት كم زقالعنا يفلط بطنقي خمزه امسله افاف نغرات مهلاو كلهم توم سناي مقنع بحريات دلوم سبات درخبو خيترفه تاسيتكم زخون يفلط قنئي نفقر ناب صلئي نحونت ناب مقناقنتي نسلام ناب هوكت ناي مقيار حيل زلو اتحساسبا خوينو مسفره تطاميرو زخيد الوتاو سمعيتيو متأسارو كم حاغوسن فقرن غيركا كراي كال مخنياتو هلاو ناي كلتيو تمعراري سلازغعاز مسكن اتغوزغيزو زعب سقاد دما ان حادرس لزغدد قسانت يخلق نقن اخونن فرهي اب حنقولنا بعلنا نفطرو سمعيت ولا يخون بامرونا خمهلو سلنقطرو صعبين ناي زهابنايو افلطو ابايتانا بكوننت قير عدل يركب دروتو زحلف قني بفلاي مسمصامتي ناب اكلاو غونصن ناي قالات متقعتن كسغاغر زلو تخلو العليو مبغسيو كترك تقصاصر مدلاي كوينو كساب انتاي كتغبر كم زلكان زيبلكان ممرحيتات مهاب كتلوبسو زلكا خدان مسمنن بينن كتكيد كم زلكا مئزاز بصح دارغا مطنقطاون كتبلو تخيل مكتتالات زغبر كونتيو كم ز عينت هواهو قست ولقاو مسل بمخانو ناب قلطف غرچت يزعبي ابغاغسو كاب زي متئمانن مطرطارن نقيلو قس بقس ناغدده زخيد تريو بموددار امونغ خلتي صوتا زلو فللي نمرآي اب لعل 500 تمهارو ناي مايكلاي درجات تخايد مصنعات دقنستيو زياده دق تبعتيو خمزقن از حبر وصيت تمزغيبو نت مصنعات زكايدو اكلات ات مخنيات دقنستيو زياده دق تبعتيو امنتي روحرهات حلالاتن وفياتن سلازخوناين كبلو غليصوم ناب غداي حدار تسغيرنا مس مصامتنا زلنا زمدنا وحسنت زلو خوينن تزي تسمعنا كنحغوس اينخلن نابرانا دما بفرهن سقاتن يعبلل بانصارو زتامامن ركب تلينا گن فسحات نخون بزمن صرزن ترينايو مسفره تلاحيغو زساقينا قنئي بعلنا نفطرو غزا رسنا نحملومبر كاب كال ازمصانا خمزي كونه ينصر معريو مسرت ناي قنئي فرهس لزخونه بزيكو هلاونت كم زيبلو مفلاط يدلي سمعتنا بحرياتنا وصيتنا يتحساسبانا سلازخونو كا وشتنا ندغز وصمبر كاب دغن وشتنا اياتون يوم بقلل زبله سباي بناي غوربيت حداس مكينا سبيتي بناي مصامتا ملكعت صحافيت تقنيوم نتالوتاو سمعيت بعلوم زفطرو ومبر كاب كال كم زي مصوم كنغنزب نخل كال مس مسارحتا خونه محاستا صبوق زمدنا نزلوا مصامتخا نمنقسقاساتا بعين طرطار ريخا حتوتات تبزحلا اتو وصا ختبلان تخوينكا اب لعلخان خالق كيتفكر تفرح لها مالتيو من قليو خا بتزلوا صباقه زمدنا استسمعك اني نعاخ زغدلكا نجر كم زلو تحسب بز تبغس فقري يغدل زي متئمان يسفن اتزفرح زنبر نجر كا قسنا بله اب تغبار كره يخل نغنئي كم الوتاو سمعيت متن اب امرونا قوتاو الرايا بمسراص بوتا خنكلون تزيكيلنا كي تفلطنا اتحساب اب حنقولنا بملاس كبحتنا يخل كم ز عينت ملخاختا وعيلو حديرو نابل ما يقيرمو كنقصاصرو اب زين خلول درجه عبي بحافشا اب زمعراف تطاليلوم زلو رستات قنئي مس امرونا زلوم تحاز كاب قنات نفرحالو خنتات نفسنا خونه مصامتنا نفتشلو غباب كالوت نزقون قلنا بزعبا زرئيو ملكت دتقاللن بحافشا كاب قنن منغاف بزعبا خنكتولو زغبا اغبابن زحاخ اوفت حستويو سعيبو زقصل ارستي قنئي مس امرو زلو متسار بحصر زبله قريبلو قنئي مس امرو زلو متحاز امرو ناي نفسو كف مغلص منت كوينو حجن مصاعن انتاي كنغبر كم زلنا زوسنلنا قند باعتايو مخنياتو امرو حساب زمن چخفل سلازخونه نفس وكفنا كابنا حدحنا نفلاليلون ارادادانا
በበይኑ ዝኾነሉን ምኽንያት መሰረቱ ኣብኡ እዩ ዘሎ ምስጢር ናይ ብሓደ ዓይነት ጉዳይ ገሊኦም ብቕንኢ ክሕመሱ ከለዉ ንኻልኦት ዝኾነ ኣሉታዊ ስምዒት ዘየሕድረሎም ምኽንያት ምንጩ ኣእምሮ እዩ ብዙሓት ናይ ኣእምሮ ተመራመርቲ ብዘካይድዎ መጽናዕቲ ዝበጽሖ መደምደምታ ንሕና ካብ ጠቕላላ ናይ ሓንጎልና ዓቕሚ 10 ሚታዊት ጥራይ ከም እንጥቀመሉ እቲ 9 ሚታዊት ግና ብድሌትና ዘይንግልገለሉን ናይቲ ዘይንቆጻጸሮ ማለት አንኮንሽስ ማይንድ ክፍሊ ምዃኑን ይፍለጥ ብዘይ ምቁራጽን ብዘይናትና ትእዛዝን ኣብ ኣውቶማቲክ ንጡፍ ስራሕ ይርከብ ንኸም ስርዓተ ምስትንፋስ ዑደት ደም ህርመት ልቢ ስርዓተ ምሕቃቕ ምግብን ካልኦትን ዝቆጻጸር ክሳብ ብህይወት ዘለና ዘይድቅስ ክፍሊ እዩ ኣብዚ ክፍሊ እዚ ናይ ግዜ ኣምር ዝበሃል የለን ምኽንያቱ ህይወት ካብ ዝሰርዕናሉ ግዜ ትሒዙ ብዘይ ምቁራጽ ኣብ ስራሕ ስለ ዝርከብ እቶም ከም ስግኣትን ፍርህን ዝኣመሰሉ ስምዒታት እውን ኣብኡ እዮም ዝድኮኑ እዚ ንሕና እንቆጻጸሮ ናይ ኣእምሮ ክፍሊ ማለት ኮንሽስ ማይንድ ሓበሬታ ናይ ምጽራይ ማለት ፊልተር ተግባራት ጥራይ ዘካይድ ናይ ምዕቃብ ጉዳይ ኣብቲ ዘይንቁሕ ማለት ዘይንቆጻጸሮ እዩ ዝፍጸም ሓሳባት ብኣእምሮና እንቐርጾን ምስቲ ተኸዚኑ ዘሎ ብምውሃድ እዩ ዝፍጠር ንኣብነት ዓይንና ዓሚትና ብዛዕባ ሰንደቕ ዓላማ ማለት ባንዴራ ናይ ሃገርና ናይ ምዝካር ፈተነስ ክነካይድ ብፍጹም ክንከላኸሎ ኣይንኽእልን ኢና ምኽንያቱ ንንቑሕ ኩነት ኣእምሮና ከይደቀሰን ከሎ ካብ ምሕሳብ ክንዓጽዎ ስለ ዘይንኽእል ብዛዕባ እቲ ክንዝክሮ ዘይንደሊ ስእሉን ዝኽሩን ኣብ ኣእምሮና እንከሎ ፈሊና ክንውግኖ ዓቕሚ የብልናን ካልእ እንደገና ከምቲ ናይ ቀዳማይ ፈተና ዓይንና ዓሚትና ብዛዕባ ቬሎ ማለት ክዳን መርዓት ንሕሰብ ብርግጽ ጸገም የብሉን ምኽንያቱ ኣብ ኣእምሮና ዝተቐርጸ ሕብሩን ቅዱን ይኹን ኣብ ዝተፈላለዩ እዋን ዝረኣናዮ ኩዙን ዝኽርታት ስለ ዘለና ካብዚ ክንርዳእ ንኽእል ነገር ዝኾነ እንሓስቦ ጽቡቕ ይኹን ሕማቕ ኣብ ኣእምሮና ዝተቐርጸ ምስልን ዝተኸዘነ ተዘክሮን ብምውሃድ ምዃኑ እዩ ምስ ምድጋም ናይ ምንዋሕ ግዜ ኣብ ንቑሕ ኩነት ኣእምሮና ኮይንና ንሓስቦ ዝነበርና ናብ ልምዲ ተቐይሩ ብዘይ ምቁጻር ከነዘውትሮ ይከኣል ቅንኢ እውን ብገዛእ ርእስና ኣብ ኣእምሮና ብዝቐረጽናዮ ስእልን ብዝኸዘናዮ ኣተሓሳስባን ሓንሳብ ምስ ሰረጸ እቲ ኣሉታዊ ስምዒት ተደጋጊሙ ናብ ልማድ ይቕየር እሞ ካብ ቁፅጽርና ወፃኢ ይኸውን ምኽንያቱ ልምዲ ብምድጋም ተሃኒጹ ብዘይ ንቑሕ ኩነት ኣእምሮ ዝፍጸም ተግባር እዩ ጾሚቕና ክንፈልጦ ዘለና ነገር ኩሉ ንሓስቦ ዘበለ ናይ ኣእምሮ ውፅኢት እዩ ክንብል ከለና እቲ ንቑሕ ክፍሊ ብዘጻረናዮን ዘይንቑሕ ብዝኸዘናዮን ኮይኑ ነቲ ብምስሊ ቀሪጽና ዘስረጽናዮ ምስ ዝኽርና ብምውሃድ ምዃኑ እዩ ምድጋም ናይ ዝተወሰነ ነገር ናብ ዘይንቑሕ ብምስጋር ካብ ቁፅጽርና ወፃኢ ናብ ልማድ ዝቕየር እኳ እንተኾነ ኣመለኻኽታና ንምትዕርራይ ብምልማድ ከነስተኻኽል ዝከኣል ምዃኑ ምግንዛብ የድሊ ቅንኢ ከመይሉ ኣብ ኣእምሮና ከም ዝሰፍርን ናብ ልማድ ዝቕየረሉ መንገድን ካብ ረኣና ኣብ ዝቕጽል ኣርእስቲ ድማ ካብ ቀናኣት ሰባት እንፈርሃሉ ምኽንያትን ካብቲ ስግኣት እንገላገለሉ ኣገባብን ተገሊጹሎ ካብ ቀናኣት ምፍራህ ብዙሕ እዋን ክንገብሮ እንደልዮን ዝኾንናዮን ንኣዚና ንኣምኖም ዝተወሰኑ ሰባት ዘይኮኑ ብምስጢር ክንሕዞ ኢና እንደሊ ምኽንያቱ ካብ ቅንእ እተላዕለ ጻብኡኻ ከይርከቡ ወይ እውን ቅድሚ ግብራዊ ምዃኑ ከየውሩ ኢልካ እሞ ጸገም ከይፍጠር ዝዓለመ እዩ ኣብ ሕብረተሰብና እውን ገለደታት ንዕውት ሰብ ቱፍ ዓይኒ ሓሳድ ይድፈነልካ ጴን ዝብልኦ እዚ ካብቲ ዓይኒ ሰብ ንኣእምሮ የጥቅዕ ዝብል ድሑር ኣመለኻኽታ ዝመፀ ኮይኑ ካብኡ ንምንጋፍ ክታብ ፈውሲ ሓሳድ ይኣስሩ እዮም ምስ መልክዕን ፍርያምነትን ተዛሚዱ ዝግለጽ ምዕያን ዝበሃል እውን ካብኡ ኣይፍለን እዚ ክሳብ ክንደይ ዝኣክል ቅንኢ ኣብ ኣእምሮና ናይ ስግኣት ቦታ ከም ዘለዎ እዩ ዘመልክት ምስ ረብሓ ዕቤትን ውድድርን ተኣሳሲሩ ሓበራዊ ኣመለኻኽታ ዘይብሎም ሰባት ዋላ እውን ሓውኻ ሓብትኻ ይኹኑ ክትበልጾም ኣይደልዩን እዮም እንተኾነ ኣብዞም ሰባት እዚኦም እወታዊ ነገር የለን ክበሃል ኣይከኣልን ምኽንያቱ እንተው ሓደ ክትግዳዕ ኣይደሊኻን ሕማቕ ካውን ስለ ዘይምነዩ ጽቡቕ ነገር ኣለዎም ብመንጽር እዚ ኣተሓሳስባ ተመሓላላፋይ ስለ ዝኾነ ብዝተኻእለ ንበዓል ክፉእካ ብሰናይ ተግባር ካብ ምምላስ ዝዓቢ ትምህርቲ ስለ ዘየሎ ብእወታዊ ጎኒ ምጽላዎም ውፅኢቱ ንዓኻ ካብቲ ክዝሓድረካ ፍርሂ ዝገላግል እዩ ብዝተረፈ ካብ ሕማቕ ዝገብሩኻ ሕማቕ ዝምህሩኻ ዓይነት ኣካይዳ ምስ እትጥቀም ኣሉታዊ ሳዕቤኑ ንዓኻ ኣብ ስግኣት ናይ ምሽማም ተራ ክህልዎ ይኽእል
ፈሪሆም ዘፍሩኻ ሰባት ኣሉታዊ ኣተሓሳስባ ናይ ምልጋብ ሳዕቤኖም ዝያዳ እቶም እወታውያን ይቕልጥፍ ምኽንያቱ ፍርሂ ልዕሊ ትብዓት ጥንቃቐ ተመሲሉ ስለ ዝጉዝጎዘና ካብኡ ንምንጋፍ ትዕዝብትና ረቂቕ ክኸውን ኣለዎ እቲ ጽቡቕ ነገሮም ሸበድበድ ባህልትን ዘእምን መርትዖ ዘይሕዙ ብምዃኖም ርእይቶኦምን ኣመለኻኽቶኦም እውን ዓንቃፍ ስለ ዝኾነ ንኽትቀርቦም ሰሓብነት የብሎምን እወታዊ ኣመለኻኽታና ድማ ካባና ዘንፍጾም እምበር ናባና ዘጥብቖም ኣይኮነን እወታዊ ኣመለኻኽታ ዝውንኑ ግን ኣተባባዕቲ ስለ ዝኾኑ ከይቀንኡልና ኣይንስከፈሎምን ብኡ መጠን ድማ ንኽንቀርቦም ይኹን ምኽሪ ክንውከሶምን ዝሓሰብናዮ ክንነግሮምን ይቐሉልና ብዕብየት ናይ መቕረብካ ኾነ ፈታዊኻ ምቕናዕ መሰረቱ ንስኻ ሕማቕ ንኸይትበሃል ካብ ዝነቅል ፍርሃት እኳ እንተኾነ ካብኡን ላዕሊ ግን እቲ መቕርብን መሓዛን ናይ ዕዉትን ንፉዑን ምዃንካ ዘኹርዓካ ይዓቢ ብኣንጻሩ ምስ ሕማቕ መቕርብ ወይ ፈታዊ ምህላው እንተወዳዲርናዮ ብስንፍናኡ ንሓፍር እምበር ንረብሓሉ የለን ቅንኢ ኣብ ንሓድሕድ መጻምቲ ናይ ምኽሳት ልዑል ሓይሊ ዘለዎ ዝንቡዕ ናይ ኣእምሮ ኣመለኻኽታ ንኸተስተኻኽሎ ዘሸግር ሕማም ርድኢት እዩ ንገለ ሰብኡት ጽቡቕ ምዕባለን መንቋሕቋሕታን ኣንስቶም ኣብ ክንዲ ዘሐጉሶም ቅንኢ ኣየካእሎምን ብትምህርቲ ስራሕ ኣታዊ ሓላፍነት ተፈላጥነትን ምስ ሰባት ዘለዎን እወታዊ ዝምድናን እንተበሊጸንኦም ርእሰ ተኣማንነት የጉድሉ ካብ ቅንኢ ዝነቐለ ኸዓ ኣብ ጥርጣረታት ይኣትዉ ብባህር ደቂ ተባዕትዮ ብኹሉ ደረጃ ዝበልጽዎን እዮም ዝጻመዱ ኣብ መስርሕ ጉዕዞ ካብ ማዕርኦም ምዃን ሓሊፈን ጸብለል ክብልኦም ተጀሚረን ዋላ እውን ብቑኑዕ መንፈስ ኣብ ኪዳነን ጸኒዐን ፍቕርን ኣኽብሮትን ንመጻምትን ንዓንገላን ከለዋ ሰብኡተን ግን ኣይቀስኑን ናይ ኣተኹ ወጻኺ ሕቶ በጨቕ የብሉ ብቐን ጠመንጢ ይኹርዩ ንስግኣቶምን ጥርጣረታቶምን ዘግህድ ምክትታል ይገብሩ ገለገለ ሰባት ሕሉፍ ሓሊፎም ምቅንጃወን ከይተረፈ ናይ ገዛእ ርእሶም ክንሰን ካልኦት ስለ ዘድንቕወን ኣብ ክንዲ ዝኸርዑ ዝኹርዩ ኣለዉ ከም ኣብነት ናይ ካብ ሃገርና ናይ ምዕራብ ሃገራት ዝወስድዎን መጻምቶም ትርኢና መጀመርታ ኩሉ እቲ ስርዓት ኣካይዳ ቋንቋ ባህሊ ወዘተ ስለ ዝሕድሰን ንሶም እዮም ዘላልይዎን ብዘይካኦም ንደገ ወፅአን ክዛውራ ዕዳጋ ኸይደን ክሽምታ ክመሃራ ሕክምና ክረኣያ ደቀን ከፋንዋን ክቕበላን ኣይክእላን ኣብ ትሕቲ ሙሉእ ጽግዕተኛኦም ስለ ዝውሰና ንሶም ኣብ ዘየለውሉ ግድነት ኮይንወን ድሕሪ ወፅአን ከምዛ ቆልዓ ሓደጋ ኸይገጥመን ካብ ምሕር ሓልዮት ይፈርሁ ቀስ ብቐስ ዓድልና ለመዳ ቋንቋ እናኸኣላ መሓዙት እናጥረያ ምስከዳ እቲ ካብኦም ጽበይኦ ዝነበራ ይጐድል መጻምተን ርእሰን ብምኽኣለን ስራሕ ስለ ዝቐለሎም ኣብ ክንዲ ዝሕጐሱ ንዕለታዊ ናብራ በዓለን ካብ ከኣልኦ ድሕር ደጊም ኣብቲ ካልእ ህይወት እውን ኣይነድልየንን ኢና ብዝብል ስምዒት ሞራሎም ይገድሉ እሞ ቀጥታ ናብ ቀን ጠመንጢ ምፍሕፋሕ ክቃልዑ ይረኣዩ ኩሉ እዚ ካብ ከይንዕቀኦም ዝነቅል ፍርህ ዝኸውን ከሎ ከም ሳዕቤኑ ካልእ ከይጥምታን ከይገድፍኦምን ዝሓድሮም ስጋኣት እዩ ከምዚ ዓይነት ርእሰ ምትሓድ መምቀሊኡ ብምፍሕፋሕ እንተቐፂሉ እተን ደቂ ኣንስትዮ ድማ ምእንቲ ሓዳረን ክዕቅባ ክብላ ብልሐን ኣይጐድማን ካብ ምዕባለታተን ክዕንቀፋ ይደልያን ብዘይወሓጠለን ምኽንያት ምስ ንጽህነአን ከለዋ ተሸቑሪረን ክነብራ ይመርፃን ኣብ መወዳእትኡ ከም ዝኣመሰለ ስምዒታት ተደማሚሩ እቲ ደቂ ተባዕትዮ ዝፈርሆ ናይ ምፍላይ ክስተት ብሰንክናቶም ዘይቅዱስ ቅንኢ ተግባራዊ ክኸውን ይኽእል እዚ ኣብ መጻምቲ ዘጋጥም ሕማቕ ናይ ቅንኢ መንፈስ ንደቂ ኣንስትዮ ጸልወሉ ቀንዲ መገዲ እውን ብዙሕ እዩ ንኣብነት መጻምተን ምስ ካልኦት ደቂ ኣንስትዮ ዝህልዎ ናይ ስራሕ ይኹን ናይ ምሕዝነት ርክብ የጠራጥረን ምስአን ዘጥፍኦ ግዜ ምስ ዝሓፅረን ስግኣት ይሕድረለን ብፍላይ ድሕሪ ስራሕ እንድሕር ኣምሲዩ ዝኣቱ ኮይኑ ፍርሃን ከም ሓቂ ይወስድኦ ናይ ዝመርኣያ ኣብ ሕብረተሰብና ኣዴኻ ትብሎ ዘይኮነ ሰበይትኻ ትብሎ ይግበረልካ ይበሃል ምኽንያቱ ኣደ ወደይ ገለ ኾይከውን ብምባል ንህይወቱ ትፈርሃሉ መጻምቱ ግን ምስ ገሊአን ይዕንድር ይህሉ እያ ትብል እዚ ስዒቡ ዘሎ ክልተ ግብራዊ ኣብነታት ቅንኢ ናይ መጻምትን መልከት ሮና ዝተባህለት በዓልቲ ሓዳር ኣብ ናይ መቀናጀው መመሸጥ መጽሔት ስእላ ብምውፃእ ናይ መውዓው ዕስራሕ እትዓይ በዓልቲ ሞያ ኮይና ክብደታ ክሳብ 113 ኪሎ ይበጽሕ ነይሩ ሓኪም ኣብ ዝሓፀረ እዋን ሚዛና ክትቅንስ ተዘይክኢላ ጥዕና ኣስጋዊ ምዃኑ ስለ ዝሓበራ ብዘደንቕ ቅልጣፈ ዕውድ ዝኾነ ምጉዳል ክትገብር ከኣለት እዚ ኣጋጣሚ እዚ ብሉፅ ቅርጻ ኣካላት ክትውንን ስለ ዝኸኣላ
أبصراح زيادة طلبن تقبلنة رخبت بغومة أندما أدنقتا سلزبزحو أتاوي أكبله بعال بيتا بيل كن اسلز الشعولو مسكال أودك تبعتيو تصوتاو زمدنا مسريت كل خزة سمع جنكا زي قولوس أزراربا كزو ترجميرو تصوتاو دليتا كام مملأ حانقده قبل على أزنورو تقداسنت بايتا زبطه كونيلو زغزفو عينت مقبتات بمشمات أنصار دليتا مقعازن سمعيتا مقدعن سرحيلو تتحازو رونا ناي متصام التاملوات بحريات مخنيات سلز تردقا كتصمو ممرصت بيل اتحلف عقل متصامتو نحلونو سلز تدنادنو ناموياوان بمخات مخر توكسه بتوم كيلاتات نتأب أمرو زلو ألوتاو سمعيت قوحكيحو بموصا قوتاو الرايا زسرط فوسا مالت تيرابس لزقبرلو فقروم نام نبر تمليسو بستوانات أفتو قروم كمانان بتروخبو ربوح عطاون تفسيهم حقوس هيوت كغصلو خالو بتماسا سال خالا بنت أبي السلام استبهل بعال حدارن أبحان تقلعان بوميا سفيت كدان دك أنستيز النبابر نايفت أراخ إلوتو مسؤوانو تطلبو قد اللبابسا زخيد هركوتن تأمان نسب نيرو بسرحو زت ريو تقبالنت قطر عماويلو خاب قزينا بقزيس لزبزحو تفلات انو تدما بومتن عبيه ميلان كم بعالت بيتو متن أبصراح مشتان مقبال جنزبن حلافنت تسكيما أبقون نخوينا تعيوالا تنبر أد نقطنا مسقنتن أبكين ما أخن ادوخ تسمع كلا بوش تاقن اسل السمعة زمتاكم قدا زي تقبرو ازد آينا يكوينو زبل زربات تدربو مو أب السلام أب كندا إشماغاق نيرو ندك أنستيق عقنان كلو عينا خنط ريدلي بزيتك أم قج مبالون النابزحت كدت مخرون معدون مسماع يترف نات النت زبهالون كالعاتو كابو سجيرا نتتكال عاصيوم نابترا شغط كغيرو ترير حساب غربت أبي السلام نتزفوت وميان ربوح عطاو زلو سراح كقدفو فقادن ياسل زي كونه زي مرداوم بفتح كعصو قدنت كونه نابي السلام ميلن بعال تقال كيدانون أدقوالون تراح يكونت النيرا متعابيتو مماهرتو بوخر أفكاريتون أبززلو درجان خبتصح مساليتون يانيرا نسو نزخل دو أبقمت بمئتاو سيطانات حاريدون أبلباء التملستيلو كاب كل تصوتاو زمدناتات تعديبو ناستات سلست عمت تتصبيا مفتحو زفلت آقلدك أنستيو بتصوتاو فتوت قربو مغروب خوينان فتوتو نعوت مسل كمتص كزاربو بحرياو نيرو نسجن كلو نجزي قديفو بتقات أبصرو دهابه بوغن ميلانجن حمام قدس لزي وصلا أب كبابيو بمزنباي بتصاعقي تختاتلتو نصهنون تأمانتون أب كند زرسرسا تتصاعق مملاسا ناي عماويلن زهبا زنبره ترنع زبله ገንዘብ معبي قلعون ملي سعبدا نحوار قبصا أوساني بصحو أمت نفسه قبر مدب موصو زي ترغاغص صنصنتا مسمعت غوالا حيزا ناب كتركبلو زي تخل بوتا تشربت مطفاناي بعالت بيتو نبرن غوالون مسمعه امرو رغيو خسرح سلا زي كاله حيزواز نبره مدب اقاريصو نستسورا عدن غوالن كركب فقدو عنزر كبل نويح غزي دحر مغبار طعنو تقاويسو عدو عليه بزحادرو ጭንቀት ተጠዋረ መቅረብ ኮይኑ ተስፋው ጸልመተ بسنك حمام قنئي تعميرو زنبره هيوت كم زي نبره تدمسسه ازي كم تمصحف قدوس قطع ጨካኒው ኩራውን وحازيو اب قدم قنئግን መንደው ይብል ዝበሎ حيال نوت يملكت نسمعت مصام تخاخت حلو ክትብል زوترنا تشقررካ ክትከይድ ከቢድዩ ምክንያቱ ናጽነትካ ብምግዳብ ቀፊዱ ዝሕዝን ብጭንቀት ወጢሩ ንምዕባለኻ ዝዕንቅጽን ስለዝኾነ ተጻዋራ ኣይኮነን በአንጻር ናይ ዝዕውት ፍቱውን ፍሉጥን መጻምት ምህላው ዝያዳ ይኹርዕ ንፍቅርኻ የመቁሮ ጉዕዘ ህይወትካ ልሙድ ከም ዝኸውን ይገብሮ ከም ዝኸውን ግን እወታው አተሐሳስባ ጥሪኻ ካብ ፍርህን ስጋኣትን ነፃ ምስት ትኸውን እዩ እዚ ዓይነት ኣረኣያ ክሰርጽ ብዕቤት ናይ መጻምትኻ ተረባሐ ከም ትኸውን እምነት ምሕዳርን ከም ትንስኻ እተፍቅራን እትደልያን ንሳውን ማዕርኤን ሊዕልኡን ከም ትደልየካን ትሓሌልካን بعين ناي مجمرتا نصف فقرهم كعنبب كلو زنبره هاهو مرآي
ዓቢ ኣገዳስነት ኣለዎ ብኻልእ ማዝን ድማ ስድራ ቤት እንዳሕማ ኣብ ሓዳር ናይ ደቆም ብዘለዎም ቅርበት መሰረት ክቀናኑ ይኽእሉ እዮም ከምዚ ዓይነት ተርእዮ ክንጸባረቕ ከሎ ኣብ ልዕሊ ሰብ ሓዳር ደቆም ናይ ምቁጻር ዝመስል ላዕለዋይ ኢድ ናይ ምርኣይ ጠባያት የዘውትሩ በቲ ንሶም ዝደልይዎ ኣገባብ ክኸዱ ጻውጥ ይገብሩ ንደቀቕቲ ጉዳያት ብምትዕባይ ናብ ጥርጣረ ከም ተዘንብል ናይ ምግባር ተኽእሎ ክሕድሩልካ ይኽእሉ ኣይኮነን ኣሕሟ ቀጥታዊ ምትእሳር ዘለዎም ናይ መውስቦ ወለዲ ካልኦት ናይ ጎኒ ፈተውቲ ኢና ባህልትውን ንዘለዎም ቅርበት ኮነ ጽልዋ ንምዕዛዝ ጣልቃ ናይ ምእታው ባህርያት ዘየጋጥም ኣይኮነን ንኸምዚ ዓይነት ግዳማዊ ኢድ ምትእትታውን መጋበርያ ውልቃዊ ስምዒት ምዃንን ኣደብ ንምትሓዝ ትኩርነት ይሓትት ከምዚ ዓይነት ሽግር ኣብ ዘጋጥመሉ ግዜ ብሕማም ቅንኢ ካልኣይ ወገን ምእንቲ ኸይንልከም ብሓደ ወገን ብኣንጻሩ እዞም ተጠቕሱ መቕርብ ምእንቲ ኸይንኸስሮም ምዕጋስ እንዛረቦም ቃላት ዘይምዝመዙ እወታውያን ምግባር ሓላፍነትና ክንስከም ብቕዓት ከም ዘለና ኣረጋጊጽና ምንጋር የድሊ የሓልዩልና የምንብሎም መቕርብ ይኹን ፈተውቲ ንሓሳባትና ዘፍርስን ንመደባትና ዝጻረርን ምኽሪ ኣብ ዝህቡና ግዜ ኣእማን ምኽንያታት ኣምጺና መርገጺና ከነነጽረሎም ኣለና ምናልባት ከምኡ ናይ ምግባር ዓቕሚ ዘይብልና እንተኾይኑ ንዘረባዎም ዕሽሽ ብምባል ዘዋጻኣና ምግባር ተመራጺ እዩ ካልእ ተወሳኺ ኣብ ግርጭት ከይኣተና ነፍስና እንከላኸለሉ ጥበባት ዝሕብሩ ጽሑፋት ብምውካስ ኣጠቓቕማ ቃላትና ብምምዕራይ ዝምድናታትና ክንዕቅብን ድፍረት ብምጥራይ ክንብድህን ይከኣል ዝኸበርኩም ተኸታተልቲ ሞዛይክ ባህሊ ኣብ ዝቕጽል ብዛዕባ ካብ ቅንኢ ሓራ ምዃንን ምጽላውን ነብሰ ገምጋምን እንገብረሉ ኩነታት ክንርኢ ኢና መበል 18 ክፋል ነዝን ካልእን ትሕዝቶ ሒዝና ክሳዕ ንመጽእ በብ ዘለናዮ ሰላምን ጥዕናን ብስራት ነፍቀርት ንባብ መጽሕፍቲ ኤርትራውያን ኣብ ወጻኢ ሃገር ኣበይ ክንረክብ ንኽእል ኢልኩም እትሽገሩ ሰባት ውሕዳት ኣይኮንኩምን ነዚ ፍታሕ ንምንዳይ ብዝተኻእለ መጠን ኣብ ውሽጢ ሃገርና ወጻእን ዝሕተሙ መጽሕፍቲ ናብ ኣንበብቲ ንምቕራብ ንዝሓለፈ 8 ዓመታት ከይተሓለሉ ካብ ዝሰርሑ ትካላት ብቐዳምነት ዝስራዕ ሰማያት ምሕታምን ምክፋልን መጽሕፍቲ ኤርትራውያን እዮም ኣብ መርበብ ሓበሬታ ሰማያት.com ናብ ኣሜሪካ ካናዳን ሃገራት ኤሮጳን ዝለኣኹ ልዕሊ 450 ዓይነት መጽሕፍቲ ብኣሽሓት ቅድሓት ይርከቦም ሰማያት መሸጣ መጽሕፍቲ መበቆላውያን መጽሕፍቲ ብናይ ትርጉም መጽሕፍቲ ተዋሒጦም ከይተርፉ ዘይተኣደነ ጻዕሪ የካየድ መርኣያ ናይ ዝኸኣ ታሪኽ ህይወት ሓርበኛ ቦና ወልደ ኣብ ወልደ ማርያም ትኮ ይሕደጎ ኪዳነ ክፍሉ ዓብደል ቃድር ከቢረ ሼኽ ኢብራሂም ሱልጣን ዶክተር ፍጹም ገብረ ስላሴ ጠበቃ ጸጋይ ኢያሱ አዝማች በርሀ ገብረ ኺዳን ብላታ ካሕሳይ ማሉ ጀነራል አማን ዓንዶም ብርሃን ኣብ ጸልማት ወዘተ ዝኣመሰሉ ልዕሊ 35 መበቆላውያን መጽሕፍቲ ሕቲሙ ኣብ ምክፍፋል ይርከባሎም ሰማያት መሸጣ መጽሕፍቲ ዝርግሐ መጽሕፍትን ምድንፋዕ ንቕሓት ኤርትራውያን ክብን ምባልን ንኤርትራውያን ጸሓፍትን ደረስትን ምትባዕን ኣብ መላእ ዓለም ምስ ዝርከቡ ኣብ ምሻጥን ምክፍፋልን መጽሕፍቲ ኤርትራውያን ዝነጥፉ ውልቀ ሰባትን ትካላትን ተረዳዲኡ እናሰርሐ ንዕብየት ስነ ጽሑፍ ሃገርና መሪሕ ተራ ምጽዋት ይርከብ ናይ ቅድምን ሓድሽ መጽሕፍትን ምርካብ ምርጫኹም ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ንዝመደበሩ ሰማያት መሸጣ መጽሕፍቲ ይኹን ምርጫኹም ዘዳለኹም መበቆላው ጽሑፋት ብመልክዕ መጽሓፍ ናብ ኣንበብትን ምቕራብ ሰማያት ምሕታምን መክፋልን መጽሕፍትኹም ብዝደለኹም ዓይነት ወረቐትን ገበርን ብርትዓዋ ጋሕቲሙ ከረክበኩም ይኽእል መኣስ ዝጥራሕ ጽሑፍኩም ክኢላ ቋንቋ ክሓልፎ ሓገዝ ኣርትዖትን ንድፊ ገበርን ዝሰርሑልኩም ክኢላታት ኣብ ምርኻቡን ሓገዝ ክንገብር ንኽእል ብጽሑና ብስራሕና ክትዓግቡ ኢኹም I'm